سلام، خبرهای تاجیکستان و جهان را در برنامه اخباری آزادی من مومین احمدی تقدیم میکنم. امروز 18 اپریل است و در برنامه این گزارش ها را داریم. مقامات اوکراین روسیه را برای استفاده سلاح منع شده متهم میکند. استفاده سلاح خوشه‌ای که آن را کسیتی هم مینامند طبق اعلامیه‌های بین المللی منع میباشد. با وجود تلاش زیاد، تاجیکان تدریجاً از گرفتن شهروندی روسیه دلسرد میشوند. یاردم میکنه وزیرش ده و که پاراشون با انولی رو میکنه. گزارش از سرنوشت جوانی که با دستان راه میرفت و زنی که با پایهایش گلدوزی میکرد. پرزیدنت تاجیکستان دیگر باره به مقامات سفارش داده است که از گرایش جوانان به حزب و حرکت‌های افراطی و پوشیدن لباس بیگانه پیشگیری کنند. امامعلی رحمان روز 17 اپریل در صحبت با فعالان و ساکنان شهر گلستان سوخت گفته است مقامات باید جوانان را به خودداری از پیوستن به گروه‌های افراطی و تقلید به سر و لباس بیگانه و عنعنه‌های نامطلوب هدایت نمایند. در گذشته پس از چنین بیانیه امامعلی رحمان، مقامات جوانان سترپوش را مجبور به ترک حجاب و پسران ریشدار را مجبور به ریش تراشی کرده بودند. سازمان‌های حامی حقوق در بیانیه‌های خود گفته بودند که مقامات تاجیک با بهانه مبارزه با افراطگرایی و فرهنگ بیگانه آزادی‌های دینی و فردی ساکنان را پایمال می‌کند. امروز در نتیجه موشکباران انشاءات نظامی شهر غربی لویو اوکراین دست کم 6 نفر به هلاکت رسیدند. اینچنین به گفته مقامات این کشور 8 نفر دیگر از جمله یک کودک جراحت برداشته است. در همین حال هجوم نظامیان روسیه به مناطق جنوبی و شرقی اوکراین روانه شده است. آخری هفته گذشته خبرنگار رادیو آزادی از شهر میکولف دیدن کرد. کیومرث عطا موضوع را ادامه می‌دهد. نیروهای روسیه آخر هفته گذشته شهر میکولایو اوکراین را با سلاح خوشه‌ای که استفادهش از طرف جامعه جهانی منع شده است آتش باران کردند. موشک‌ها در نزد کلیسای ارتدوکس رو به مسکو سقوط نمودند. در نتیجه 2 نفر به هلاکت رسیده است. شهر ما از سلاح خوشه‌ای پایگاه سمیرچ هدف قرار داده شد. استفاده سلاح خوشه‌ای که آن را کسیتی هم مینامند طبق اعلامیه‌های بین المللی منع میباشد. ساکنان شهر میکولایو نقل کردند که بعد از شروع عملیات برای پناه بردن تهخانه‌ها را درست کردند. من در خانه بودم، هرچند برای پناه شدن تهخانه نیز دارم، ولی یگان صدای آگاه کننده بلند نشد. از دور ترکش‌ها شنیده میشد. بناگاه صدای آهنپاره به گوشم رسید، مثل اینکه ماشین چپه شده باشد. من از برادرم پرسیدم، وی گفت چیزی را نشنیده است. وقتی از تریزه نگاه کردم، در بین را سلاح خوشه‌ای پاره شده را دیدم. از تیرپرانی‌های روزانه افراد زیادی اذیت شدند و دوستان من جراحت برداشتند. ساکنان برای خریدن خوراکواری میبرایند و تا خانه دیگر نمیرسند. حتی نمیدانم چی بگویم. برای بسیاری ها تهخانه جای اساسی اقامت شده است. هرگاهی که صدای آگاه کننده بلند شود، ما به این تهخانه میفراییم. در اینجا چیزی نبود. ما جهاز خواب و کرسی ها و آب آوردیم. در این دیوار جانم والی شهر کیم و پرزیدنت زلنسکی را نقاشی کرده است. او تازه به رسم کشی آغاز نموده است. در این تهخانه ساکنان دهه‌های گرد و اطراف نیز پناهگاه یافتند. شما میبینید کودکان، پیرانسالان اینجایند. مردم از کیسیلوفکا نیز برای پناه بردن میآیند. در میکولایف نیز تو رفت خطرناک می شود. اما ما زنده میمانیم و همه چیز خوب خواهد شد. پس از شکایت گروه 44 نفره جامعه شهروندی بدخشان در نسبت خنک نظری مفتشان دادستانی کل در ارتباط به حادثه های ماه نوامبر سال گذشته،
اطلاع داده شد که نماینده های این گروه تفتیشاتی دادستانی کل به خاروق آمدند. هرچند نماینده های دادستانی کل گفتند که هیچگاه به پورگی هیئت خاروق را ترک نکرده است و حتما یک نفر کار را در آنجا پیش می برد. امروز نماینده های جامعه شهروندی با مفتشان دادستانی کل در خاروق ملاقات کردند. هیئت گروه 44 نفره مراجعه‌نامه خود را در آخرهای هفته گذشته 15 اپریل در شبکه اجتماعی یوتیوب نشر کرده بودند. همکارم میرزانبی خالقزاد این موضوع را پیگیری داشت، حالا در استودیو با ما قرار دارد. میرزانبی، خوب تفصیلات این حادثه را بگویید که چی شد و آنها در کدام موضوع صحبت کردند و این حادثه ها را تا کجا تحقیق کردند؟ بله مومن، ملاقات امروز آنها بر سر گرفتن تحقیقات اصلا 3 پرونده که تحقیقشون بنابر به دوشنبه رفتن گروه تفتیشاتی یک مدت نامعلوم مانده بود صحبت کردند و هم چند مسئله دیگری مربوط به فعالیت گروه 44 را بررسی کردند. در این ملاقات 3 نفر نماینده گروه 44 از جمله حقوق شناس فراموز ارگاشف نیز اشتراک داشته است. خوجمری پیرمحمد سخنگوی گروه 44 نفری جامعه شهروندی بدخشان روز 18 اپریل به رادیو آزادی گفت سخن درباره گلبدین زیابکوف، توتیشا امیرشاه و گلنظر مرادبکوف می رود که در جریان عملیات در دهه تقدیم راشقلعه و 2 دیگر هنگام تظاهرات در میدان اسماعیل سامانی خاروق کشته شدند. و گفت هیئت کمیسیون تفتیشاتی دادستانی کل به نمایندگان گروه 44 وعده دادند که تا انجام پوره پرونده ها در خاروق میمانند. در این ملاقات تاکید شده است که بر اساس قانونگذاری تاجیکستان تحقیقات از لحظه‌ای که وامانده بود ادامه داده می شود و شاهدان و پیوندان فقیده هم پرسیده خواهند شد. مسئله دیگری که در این ملاقات مورد بررسی قرار داده شده است برگزار نمودن نشست مطبوعاتی گروه 44 طریق آنلاینی روز 19 اپریل می باشد که از الکی اعلان این از طرف این گروه پخش شده است. اما یک مسئله دیگر اجازه نماینده گروه 44 برای صحبت در تلویزیون بدخشان بوده است، ولی مقامات تا هنوز پاسخ دقیق در رابطه به این ندادند. نماینده کمیسیون تفتیشاتی دادستانی کل با زنگ‌های ما هم پاسخ ندادند و چند سوالی که مربوط به جریان تفتیشات پرونده ها می باشد به جواب ماندند. بله میرزانبی، نزدیکان فوتیده ها از جمله پیوندان گلبدین زیابکوف چی میگویند؟ آنها به صحبت با مقامات دعوت شدند یا نه؟ ببین مومن، ما با چند تن از پیوندان آنها صحبت کردیم. مثلا مادر گلبدین پیوسته ما عبدالمومن و به رادیو آزادی گفت در رابطه با مرگ فرزندش تفتیشات او را هیچگاه دعوت نکرده است و گفت همراه با مادر توتیشا امیرشاهیف به نزد دادستانی بدخشان رفتند و شکایت کردند که چرا تفتیشات به کندی پیش می رود، هیچ پاسخ دقیق دریافت نکردند. آنها میگویند مقامات تفتیشاتی به جای هر چه تیزتر انجام دادن پرونده ها از طریق تلویزیون بدخشان سخنرانی نموده فرزندانشان را به جنایتکاری و همکاری با گروه‌های جنایی محکوم میکنند. و گفت وقتی جسد فرزندش را از گور برآوردند برای تفتیشات آنها امیدوار بودند که هرچی زودتر انجام می‌یابد و تفتیشات خوب پیش می‌رود، ولی حالا برای چی به کندی پیش می‌رود نمی‌دانند. نماینده‌های گروه 44 میگن همکنون بعد از سر گرفتن تفتیشات آنها امیدوارند که کار تا به آخر انجام خواهد یافت. تشکر میرزانبی. پس از حمله روسیه به خاک اوکراین توجه شهروندان تاجیکستان برای گرفتن شناسنامه روسی کم شده است. تا ماه فوریه تاجیکان در میان دیگر کشورهای شوروی سابق دومین مردمی بودند که از همه بیشتر می‌خواستند شناسنامه روسیه داشته باشند. چرا حالا تلاش تاجیکان برای گرفتن شهروندی روسیه کم شده است؟ همکارم شهلای گلخوجک گزارش می‌دهد. اکثریت زادگان تاجیکستان شناسنامه روسیه را به خاطر خلاص شدن از مانع‌های اجرت‌گذاری و آسانی کارجویی می‌گیرند. بیشتر آنها تا این دم برای کوشیدن به این کشور و یا با خود بردن اعضای خانواده‌شان هیچ وقت شتاب نداشتند. سببش همینه که پول پاتن یعنی نمیسپرید که هر ماه 6000 که رجیستراسیون نمیکنی هر ماه. میری اینم جواز اینم پگا بله دارم میری 3000 دکوره دکی میکنی. شهروندی باشه خوبه. لیکن فکر میکنم اکثریت آدمایی که مثلا میخوان که شهروندی روسیه داشته باشن شاید برای بهتر کردن سطح زندگی خودشون باشن. برای جای کار خیلی در اومدنش تو دکمه نکنیم خیلی غم نکنم. شهروندی روسیه در کار نیست. مثلا رول بازی نمیکنه. ای یاردم میکنه حاضرش ده و کی که پاراشون با انولی رو بد میکنه.
соли гузашта беш аз 103,000 шаҳрванди тоҷикистон шиносномаи русияро дарёфт карданд. барои муқоиса аҳолии севумин шаҳри бузурги тоҷикистон бохтар ҳамагӣ 10,000 нафар бештар аз ин рақам аст. бино ба маълумоти вазорати корҳои дохилии русия дар 5 соли ахир ҳудуди 300,000 зодаи тоҷикистон шаҳрвандии русияро гирифтанд. ба гуфтаи сиёсатшинос Абдумалик Қодиров, дарёфти шаҳрвандии Русия дигар орзуи муҳоҷири корӣ аз Тоҷикистон нест. Сабабҳои асосӣ ба таҷовузи Русия алайҳи Украина марбутанд. яке аз сабабҳо ин аст ки ҳоло дар Русия даромад яксон нест. илова бар ин ҷанг бо Украина ва тарси шаҳрвандони мо аз бурда шудан ба ин ҷанг хеле бузург мебошад. дар худи Русия ҳоло ҷойҳои корӣ чандон зиёд нест ва ҳукумати Русия кӯшиш мекунад ки пеш аз ҳама шаҳрвандони худро бо кор таъмин кунад. илова бар ин ҳарчанд Жириновский даргузашт, аммо Сергей Миронов ва амсоли ӯ шахсоне ҳастанд ки аллакай даъват мекунанд ба муҳоҷирон аз Тоҷикистон шаҳрвандӣ надиҳанд. шурӯъ аз 5 апрел Думаи давлатии Русия дарёфти шаҳрвандии ин кишварро барои хориҷиҳо аз ҷумла тоҷикистониҳо осонтар кард. аммо ба гуфтаи Қодиров, сокинони Тоҷикистон барои дарёфти шаҳрвандии Русия дигар талоши зиёд нахоҳанд кард. зиндагии зане ки дар ноҳияи Восе бо пойҳояш гулдӯзӣ мекард пас аз гузориши Радиои Озодӣ комилан тағйир кардааст. аммо мақомот ба ҷавоне ки дар ноҳияи Муъминобод баръакс бо дастонаш роҳ мерафт ваъдаи кӯмак дода буданд, вале ба ваъдаашон амал накарданд. ҳамкорам Маҳмудҷон Раҳматзода зиндагии ин ду нафар гузориш таҳия кардааст. 3 соли пеш ин хона дигар буд ва ба таъмир ниёз дошт. аммо бо сабаби набудани маблағ ва қувваву тавон ҳамсари Саодат Хоҷаева манзилро таъмир кардан наметавонист. Саодат Хоҷаева маълули модарзодӣ буда ҳамаи корро бо пой анҷом медиҳад. соли 2019 Радиои Озодӣ аз зиндагии ӯ гузориш омода карда буд. баъд аз ин гузориш президент Эмомалӣ Раҳмон дар паёми солонааш аз ӯ ситоиш кард. ситоиши президент даҳҳо мансабдорро ба хонаи ӯ кашонду таъмири хонаашро оғоз карданд. худи Саодат мегӯяд ки аз ҳамон сол то ҳол мансабдорон ба хонааш рафту омад доранд. чӣ дар кор гуфтум хай мешава ҳаркишак мехудо соз гуфтум дигар ягон гап нагуфтум астига. аввали соли 2020 раиси вилояти Хатлон Қурбон Ҳакимзода аз хонаи Саодат дидан карда буд. ӯ дастур дода буд ки то охир хонаи Саодатро таъмир кунанд, аммо ин дастур иҷро нашудааст. мешава хай мешава шигрунава ношигӣ намекунам. нафақаи Саодат Хоҷаева 3 соли пеш 130 сомон буд. ҳоло то 325 сомон боло рафтааст. як гузориш тавонист зиндагии як маъюбро дигар кунад. аммо қаҳрамони дигари мо мегӯяд ки мақомот ба ваъдаҳои додааш то ҳол вафо накардааст. Испандиёри Ҳамрохон, сокини 31-солаи деҳаи Тутои ноҳияи Муъминобод, баръакси дигарон бо даст роҳ мегардад. ӯ бо ин маҳораташ шинохта шуда дар пушташ 30 кило боро мебардорад ва бо даст масофаи дарозро тай мекунад. худ ва ҳамсараш коллеҷи тиббии шаҳри Кӯлобро хатм кардааст. аммо бо сабаби набудани ҷойи кор рӯзгорашро бо чаронидани гови мардум ва мардикорӣ мегузаронад. аввал як фарзанд доштум, рӯзи хеле дута фарзанд шуда. Яке юда бо накини намеша. Хай гуфтам меҷи бо хувай дист қат фақат. Бо пул қат намеша. хувай дист қат ягон ҷо меша, кори дисти мешам, мерам кори дисти ра мекунам. мақсад меомам дакум ягон чиз мехарам, хай мақсад. испандиёр барои гирифтани як порча замин барои бунёди манзил хело талош кардааст, аммо бенатиҷа. пас он ӯ маҷбур шудааст то худ хишт рехта дар як кунҷи хонаи падари хона бунёд кунад. ин манзили нимсохтро ӯ бо дастонаш сохтааст. он як замин ёрдам шава, мақсад махидам ами дига шахар ва балом ки хай мақсад. тибқи қарор ба испандиёр замин дода шудааст, аммо ӯ мегӯяд ки замин дар ном ҳасту вале заминро надидааст. гирдоби зиндагӣ ин қаҳрамони моро бо худ кашондааст. ҳоло ӯ мегӯяд дигар нерӯяшро барои кор сарф мекунад, на барои роҳ рафтану гузоштани рекорд. акнун аз ин ду қаҳрамони мо яке дар фикри зиндагии худ ва сер кардани фарзандон аст, дигаре дар кори хона банду фарзандон нигоҳбини ӯ. яке даст надорад бо пой кор мекунад, дигаре бо даст кор мекунаду пояш қувва надорад. маҳмудҷон раҳматзода, Озодӣ, Кӯлоб. бинандагони азиз, барномаи ахбори Озодӣ инҷо поён ёфт. хабару гузоришҳои дигарро дар сомонаи Радиои Озодӣ ва дар фейсбуку, ютубу телеграми мо дастрасу мутолиа кунед. ҳатман ба телеграми Радиои Озодӣ сар занед.
خوش و خوب و کامگار. خدا نگهدار شما.